ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਇੱਧਰ ਜਾ, ਦੱਸਣਾ ਨਹੀਂ ਖਲੋਣਾ ਵੀ ਨਹੀਂ, ਦੇਖ ਰਹੇ ਨਾ ਕਿਉਂ ਹੋ ਰਿਹਾ, ਕੈਮਰਾ ਚੱਲਣ ਡਿਆ ਜੀ, ਕਿਸੇ ਕੋਈ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ। ਆਪਾਂ ਹੋ ਰਿਹਾ ਹਾਏ ਹਾਏ ਜੀ, ਕੋਟ ਵੱਟ ਰੱਖੇ ਆਏ ਜੋ ਤਾਂ ਹਾਏ ਕਰਾਂਗੇ ਤੇ ਆਇਆ ਵਾਲਾ ਰਿੰਗ ਪਾਣੀ ਹਾਂ ਕਰਾਂਗਾ ਤੇ ਉਹ ਪਾਣਾ ਹੀ ਸਰ ਜੀ ਪਾਣੀ ਪੂਣੀ ਪੀਣਾ ਹੋਇਆ ਤਾਂ ਦੱਸ ਦਿਆ ਜੀ, ਪਾਣੀ ਪਿਆ ਦਿਆਂਗੇ। ਮੈਂ ਨਾ ਪਿਆ ਵੀ ਕਰਨ ਜਾਣਾ ਤੇ ਚਲਾ ਜਾਗਾ, ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ। ਨਹੀਂ ਉਹਨੇ ਮੈਂ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ, ਜੇ ਪਿਆਸ ਲੱਗੀ ਤਾਂ ਆਵਾਜ਼ ਦੇ ਦੇ, ਪਾਣੀ ਪਿਆ ਦਿਆਂਗੇ। ਸਾਰਾ ਮੈਂ ਆਵਾਂ ਪਰ ਇੰਨੇ ਵੀ ਨਹੀਂ ਹੈ ਵੀ ਨਾਲ ਕਰ।
مول صاحب بہیو تھی بھی تھی بہیو اتھی ہاں جی تھی بہیو تصا دم پڑنا تب تھی بایا ہاں ان شاء اللہ ان شاء اللہ ان شاء اللہ ہاتھ لانا ہی نہیں چل ٹھیک ہے چپ کر کے
نہیں چکتا یار. پاسمان ادھر میری دکان میں دھیان رکھے. ہاں ٹھیک ہے. رنگ پر ہلے رنگ پر آئیو چھاتی مار جو. پیسے 4,000 روپیہ ملے. وہ ہائی صاحب کی سر پیڑے پیسے پورے لینے نا. میں کہ بند کر کے انجر فٹ کرنا چپ کر کے مسئلہ نہیں پہلے کیا سی گل چیز نہیں ہے باہروں نال دکان تو لے گیا باہروں نال نا مسئلہ چپ کر کے ویکھی جاؤ وہ سر درد بولنا کچھ نہیں بکر بھائی تھی تھوڑا ادھر پیچھے لو آئیو. نہیں نہیں پیچھے لو آئیو کلوو پیچھے سائڈ سے کلوئیو کرسی رکھ لو ادھر پر تھوڑی پیچھے کر کے دستار جو آئیے بولنا نہیں ہے ادھر آؤ نا پنجی 3 منٹ ہو چلے مزدوری 5,000 رکھا بس کر کے مزدوری 10,000
ਕਹਿ ਰਹੇ ਹੋ।